Bonjour, dans cette vidéo, on va voir quelques lois de probabilité avec des exemples d'application. Alors, غنشوفوا هاد ثلاثة نتاع لي لوا، la loi de Bernoulli, la loi binomiale et la loi de Poisson. Alors, أول حاجة غنبدا بها هي غنشرح شنو هي une loi de probabilité d'une variable aléatoire. دونك في الاول كتكون عندي واحد ليكسبيريونس الياتوار هي تجربه عشوائيه. من هذيك التجربه العشوائيه كنقدر نجبد ليسباس فوندامونتال او لا لونسومبل فوندامونتال. ليسباس فوندامونتال او لا لونسومبل فوندامونتال هو ليسباس او لا لونسومبل دي كا بوسيبل. يعني من هذيك التجربه العشوائيه لي كا بوسيبل كاملين اللي ممكن يخرجوا ليا في هذيك التجربه العشوائيه كنجمعهم في واحد لونسومبل كنسميه اوميغا، هو لونسومبل فوندامونتال او ليسباس فوندامونتال. من بعد كان اسوسيي لهاد ليسباس fondamental واحد la variable aléatoire. La variable aléatoire c'est une application نسميها x. C'est une application اللي l'espace de départ ديالها هو اوميغا و l'espace d'arrivée ديالها هو r. يعني كل description من هاد l'espace fondamental كان اسوسي ليها واحد la valeur من r، وهذه كتكون على حسب l'exercice، على حسب شنو هو le résultat auquel je m'intéresse. ومن بعد كان اسوسي لهاد la variable aléatoire une loi de probabilité. Alors associer une loi de probabilité ou la trouver la loi de probabilité de la variable aléatoire هي calculer la probabilité des événements élémentaires. Donc كيكونوا عندي لي xi كنمشي كنحسب لي probabilité lorsque x égale à xi. بحال مثلا عندي une expérience aléatoire فيها je lance une pièce de monnaie bien équilibrée. هذه c'est une expérience aléatoire. عندي واحد la pièce de monnaie كنلونسيها في لير. شنو هما لي كا بوسيبل اللي ممكن يخرجوا لي؟ عندي يا اما فاس يا اما بيل. هادو هما لونسومبل دي كا بوسيبل. الوغ هاد لونسومبل دي كا بوسيبل كنجمعهم في واحد لونسومبل كنسميه اوميغا ايغال سوا فاس سوا بيل. من بعد غنعتبر واحد لو جو، الا خرجت ليا فاس راه عندي سوكسي، والا خرجت ليا بيل راه عندي اشيك. الا كان عندي سوكسي لا فاريابل الياتوار غتاخد لا فالور 1، وإلا كان عندي échec لا فاريابل الياتوار غتاخد لا فالور 0. دونك x دو اوميغا شنو هما لي فالور اللي كتاخدهم في هاد ليكسبيريونس الياتوار؟ عندها جوج ديال لي فالور، سوا 0 سوا الواحد. الا خرجت ليا فاس راه عندي سوكسي غتاخد واحد، الا خرجت ليا بيل راه عندي échec غتاخد 0. دونك هذه هي لا فاريابل الياتوار، حددت لي فالور اللي كتاخدهم. من بعد الا بغيت نحدد لا لوا دو probabilité ديال هاد لا فاريابل الياتوار خصني نحسب لا probabilité lorsque x égale 0 et la probabilité lorsque x égale 1. alors lorsque x égale 0 اشنو غيكون عندي؟ غيكون عندي بيل، لحقاش اشيك هو الا خرجت ليا بيل. دونك غنمشي نحسب لا probabilité ديال منين غادي تخرج ليا بيل. هنايا عندي لا بيس دو موني اي بيان équilibrée. دونك لا probabilité باش تخرج ليا فاس هي نفسها لا probabilité باش تخرج ليا بيل، وكنعرف ان لا somme des probabilités كتساوي واحد. دونك جو سوي في لو كا ديال ليكوي probabilité. لا probabilité باش تخرج ليا فاس هي نفسها لا probabilité باش تخرج ليا بيل هي 1 sur 2. دونك لا probabilité باش يكون عندي échec تخرج ليا بيل هي 1 sur 2، ولا probabilité باش يكون عندي succès يعني باش تخرج ليا فاس هي 1 sur 2. دونك الا حددت les valeurs اللي كتاخدهم لا فاريابل الياتوار و les probabilités ديال كل فالور، ça veut dire راح حددت la loi de probabilité de la variable aléatoire. نشوف un autre exemple. je lance un dé bien équilibré. donc هذه c'est une expérience. عندي واحد لو دي، واحد النرد، وكنلونسيه فلير كي بيان équilibré. شنو هما لي كا بوسيبل اللي ممكن يخرجوا ليا؟ ممكن يخرج ليا اما الواحد يا اما الجوج يا اما الثلاثه يا اما الربعه يا اما الخمسه يا اما السته. هادو كاملين هما لي كا اللي ممكن يخرجوا لي، كاملين كنجمعوهم في ليسباس فوندامونتال اللي هو اوميغا. دونك اوميغا فيه واحد جوج ثلاثه ربعه خمسه سته. من بعد غنعتبر واحد لو جو، الا خرج ليا لو ريزولتا بير alors je vais gagner des dirhams. الا خرج ليا لو ريزولتا فيه واحد je vais gagner 8 dirhams. وإلا خرج ليا لو ريزولتا فيه 3 أو 5 je vais perdre 12 dirhams. يعني لو gain غيكون عندي هو موان 12. alors غنعتبر لا فاريابل الياتوار هي لو gain. دونك شنو هما لي فالور اللي كتاخدهم هاد لا فاريابل الياتوار؟ بويسك لا فاريابل الياتوار هي لو gain، دونك لي فالور اللي كتاخدهم شنو هما عندي؟ الا خرجت ليا لو نومبر بير راني غنربح 10 دراهم، دونك اكس غتكون كتاخد لا فالور 10. الا خرجت ليا كتساوي واحد، الا خرجت ليا لا فالور هي واحد، دونك غادي نربح 8 دراهم. يعني لو غان هنايا اكس غتاخد لا فالور 8. وإلا خرجت ليا يا اما 3 يا اما 5، الاكس غادي تاخد لا فالور موان 12، لحقاش هنايا جو بير 12 درهم. يعني لو غان هو موان 12. دونك اكس دو اوميغا هي موان 12 8 10. الوغ هنايا كل فالور من اوميغا اسوسيت ليها واحد لا فالور من ار. الا خرج لي واحد ربحه 8، اكس هي 8. الا خرج لي 12 ربحه 10.
الا خرج ليا 3 ربحها ناقص 12. الا خرج ليا 4 ربحها 10. الا خرج ليا 5 ربحها ناقص 12. ولا خرج ليا 6 ربحها 10. من بعد غنديتيرميني لا لوا دو probabilité ديال هاد لا فاريابل aléatoire. دونك pour déterminer la loi de probabilité ديال هاد لا فاريابل aléatoire خصني نحسب لا probabilité lorsque x égale à moins 12, la probabilité lorsque x égale à 8 et la probabilité lorsque x égale à 10. نبدا بلا probabilité lorsque x égale à moins 12. وقتاش انا غنخسر 12 درهم؟ غنخسرها الا خرجت ليا يا اما 3 يا اما 5. شنو هي لا probabilité باش تخرج ليا يا اما 3 يا اما 5؟ هنايا جو لونس ان دي بيان ايكيليبري، يعني لا probabilité باش تخرج ليا الواحد هي نفسها باش تخرج ليا الجوج هي نفسها باش تخرج ليا 3 اكسيتيرا. دونك لا probabilité ديال كل وحده غتكون هي 1 sur n، وهنايا n عندي هو 6. دونك لا probabilité باش تخرج ليا كل وحده هي 1 على 6. لا probabilité باش تخرج ليا 3 هي 1 على 6، ولا probabilité باش تخرج ليا 5 هي 1 على 6. دونك لا probabilité باش تخرج ليا 3 او 5 الاو هي بلس، هي 1 على 6 زائد 1 على 6 هي 2 على 6. دونك لا probabilité lorsque x égale à moins 12 هي 2 sur 6. عاود نمشي نحسب لا probabilité lorsque x égale à 8. وقتاش غادي تخرج ليا 8؟ وقتاش غادي نربح 8 دراهم؟ الا خرجت ليا لا فاس 1. دونك الا خرجت ليا 1 راني ربحت 8 دراهم. لا probabilité باش تخرج ليا 1 هي 1 على 6. عاود وقتاش غادي نربح 10 دراهم؟ غنربح 10 دراهم الا خرج ليا لو ريزولطا بير. دونك الا خرجت ليا يا اما 2 يا اما 4 يا اما 6، يعني هي 1 على 6 زائد 1 على 6 زائد 1 على 6 اللي هي 3 على 6. دونك الا حددت هاد لي probabilités élémentaires ça veut dire j'ai déterminé la loi de probabilité d'une variable aléatoire. Alors من بعد غادي نشوفوا لي لوا دو probabilité usuelle، c'est-à-dire كيكونوا عندي دي لوا دو probabilité اللي هما usuel، ونقدر لي زيكسبيريونس aléatoire اللي كيكونوا عندي نموديليزيهم بهذوك لي لوا دو probabilité اللي هما usuel. دونك بلا ما نبقى نحتاج نجبد ليسباس فوندامونتال ونحسب لي probabilité بهذه الطريقه، كتكون معطيه لي العلاقه اللي نحسب بها لي probabilité. Alors نبدا باول لوا هي لا لوا دو بيرنوي. alors لا لوا دو بيرنوي كتكون عندي اون اكسبيريونس aléatoire اللي فيها دو زيسو بوسيبل، سوا سوكسي سوا ايشيك. لو ريزولطا اللي كنقلب عليه هو اللي كنعتبره سوكسي، وداك الشيء الاخر كامل اللي كيبقى هو ايشيك. دونك سوكسي كناسوسي ليه واحد لا بروبابيليتي اللي هي بي، وليشيك عنده واحد لا بروبابيليتي اللي هي ان موان بي. الا كان عندي سوكسي لا فاريابل الياتوار غتاخذ لا فالور 1، وإلا كان عندي échec la variable aléatoire غتاخذ la valeur 0. donc une expérience de Bernoulli هي une expérience اللي عندي فيها يا اما échec يا اما succès. succès هو le résultat اللي كنقلب عليه، échec هو داكشي الاخر اللي ما كنقلبش عليه. alors l'espérance mathématique كتكون هي la probabilité de succès. la variance هي la probabilité de succès مضروبه في la probabilité d'échec. donc هي p fois 1 moins p et l'écart type هو racine ديال la variance. alors je dis que x suit la loi de Bernoulli de paramètre p. هاد la loi de Bernoulli عندها un seul paramètre اللي هو p، où p هي la probabilité de succès et se lit la variable x suit la loi de Bernoulli de paramètre p. Un exemple, je lance une pièce de monnaie bien équilibrée en air. Si j'obtiens face, on a succès. Donc, le résultat auquel je m'intéresse, هو face. إلا خرجت ليا face راه عندي succès. إلا ما خرجتش ليا راه عندي échec. Donc, je suis une expérience de Bernoulli. عندي deux cas possibles, soit succès إلا خرجت face, soit échec إلا ما خرجتش face. Alors هنا غنحدد la probabilité de succès. La probabilité de succès هي la probabilité باش تخرج ليا face هي 1 sur 2. Et la probabilité d'échec هي 1 sur 2 اللي هي 1 moins 1 sur 2 هي 1 sur 2. L'espérance mathématique هي la probabilité de succès اللي هي 1 sur 2. La variance هي la probabilité de succès fois la probabilité d'échec هي 1 sur 2 fois 1 sur 2 اللي هي 1 sur 4. Ou bien sûr il abrite l'écart type هو racine de la variance اللي هو racine de 1 sur 4 اللي هو 1 sur 2. Un autre exemple, on lance un dé bien équilibré. كنعتبر أن la variable aléatoire هي l'apparition de 5. يعني je m'intéresse à l'apparition de 5. Donc ça veut dire في هاد l'expérience غنعتبر عندي succès إلا خرجت لي 5. إلا ما خرجت ليش 5 راه عندي échec. دونك هاد l'expérience فيها يا إما succès يا إما échec. خرجت لي 5 راه عندي succès، ما خرجتش لي 5 راه عندي échec. دونك هادي c'est une expérience de Bernoulli. Alors je peux dire que x suit la loi de Bernoulli de paramètre p. واخا هنا راه l'espace fondamental عندي فيه 6 ماشي غير 2، ولكن راه c'est une expérience de Bernoulli لحقاش إلا خرجت لي غير 5 راه عندي succès، لحقاش هذا هو le résultat auquel je m'intéresse. Je m'intéresse à l'apparition de 5. خرجت لي 5
5 مزيان راني رابحه، ما خرجتش ليا 5 راه عندي اشيك. دونك هنايا لا probabilité دو سوكسي هي لا probabilité باش تخرج ليا 5. لا probabilité باش تخرج ليا 5 هي 1 من 6، اي لا probabilité باش تخرج ليا اشيك هي 1 ناقص 1 على 6 اللي هي 5 على 6. دونك هذه هي لا لوا دو بيرنوي. ندوز لا لوا بينوميال. الوغ لا لوا بينوميال هي منين كنعاود لا لوا دو بيرنوي ان فوا دو فاصون ايدونتيك اي انديبوندونت. الوغ شنو هي ايدونتيك؟ ايدونتيك هي طريقه باش كندير ليكسبيريونس الاولى هي نفس هاد الطريقه باش كندير ليكسبيريونس الثانيه هي نفس هاد الطريقه باش كندير ليكسبيريونس الثالثه، يعني الطريقه ما كتبدلش. انديبوندونت سافو دير ليكسبيريونس الاولى ما كتاثرش ليا على ليكسبيريونس الثانيه، عاود لي ريزولطا اللي غيخرجوا لي في ليكسبيريونس الثانيه ما غياثروش ليا على لي ريزولطا اللي غيخرجوا لي في ليكسبيريونس الثالثه. دونك هنايا لي زيكسبيريونس سون انديبوندونت، لي ريزولطا ديال وحده ما كياثروش على الاخرى. الوغ هنا منين كنعاود لا لوا دو بيرنوي de façon identique et indépendante, je dis que la variable aléatoire suit la loi binomiale de paramètre NP. N est la répétition de l'expérience ou P est la probabilité de succès. Alors la probabilité d'avoir exactement K succès est la probabilité de X égale K est CNK fois P à la puissance K fois 1 moins P à la puissance N moins K, avec CNK ou N factoriel sur K factoriel fois N moins K factoriel. L'espérance mathématique est N fois P, la variance est N fois P fois 1 moins P et l'écart type est racine de la variance. Je dis que X suit la loi binomiale de paramètre NP et ça se lit X suit la loi binomiale de paramètre NP. Alors, on a un exemple, on lance une pièce de monnaie bien équilibrée en air, je m'intéresse à l'apparition de la face-face. Donc, هنايا عندي واحد l'expérience aléatoire فيها إلا خرج ليا فاس راني ربحت، إلا ما خرجتش ليا فاس راني خسرت. دونك هنايا عندي سوا سوكسي سوا échec. C'est une expérience de Bernoulli. هاد l'expérience de Bernoulli غنعاودها 10 المرات de façon identique et indépendante. دونك في الأول كنلونسي لا بيس دو موني وكنشوف إلا خرجت ليا فاس راني ربحت، خرجت ليا إشيك راني خسرت. كنعاودها المرة الثانية كنشوف عاود إلا خرجت ليا فاس راني ربحت، إلا خرجت ليا بيل راني خسرت. كنعاودها المرة الثالثة إلا خرجت ليا فاس راني ربحت، إلا خرجت ليا بيل راني خسرت. دونك كنعاودها 10 المرات دو فاصون ايدونتيك، يعني الطريقة باش كنعاود بها الأولى هي نفس هاد الطريقة باش كنعاود الثانية هي نفس هاد الطريقة باش كنعاود 10. اي انديبوندونت يعني لي ريزولطا ديال ليكسبيريونس الأولى ما غاديش يأثروا ليا على لي ريزولطا ديال ليكسبيريونس الثانية. دونك les expériences sont indépendantes. Alors هنا quelle loi suit la variable aléatoire. هنا باش كنعرف اش من لوا suit la variable aléatoire كنشوف la probabilité de succès, la probabilité d'échec et la répétition de l'expérience. إلا كانوا عندي هاد ثلاثه نتاع les éléments ou en plus l'expérience est répétée de façon identique et indépendante كنعرف راسي راني في la loi binomiale. دونك هنا la probabilité de succès هي la probabilité باش تخرج ليا فاس هي 1 sur 2. La probabilité d'échec هي 1 moins 1 sur 2 اللي هي 1 sur 2. La répétition de l'expérience غنعاودها 10 المرات. Et puis l'expérience هي عطيناها لي في l'énoncé est répétée de façon identique et indépendante. Donc هاد الربعه les éléments disent que la variable aléatoire suit la loi binomiale de paramètre n اللي هو 10. P هي la probabilité de succès اللي هي 1 sur 2. من بعد غيطلبوا مني quelle est la probabilité d'obtenir exactement 4 fois face. يعني la probabilité باش parmi هذوك 10 المرات يخرجوا ليا exactement 4 المرات فاس. c'est-à-dire غادي ندير l'expérience النوبه الاولى غتخرج ليا اما فاس يا اما بيل، ندير l'expérience النوبه الثانيه يا اما فاس يا اما بيل، النوبه الثالثه يا اما فاس يا اما بيل. انا بغيت في هذوك 10 المرات شحال هي la probabilité باش تخرج ليا فاس exactement 4 المرات. دونك غادي نطبق هاد la probabilité d'avoir exactement K succès. العلاقة هي هذه la probabilité d'avoir exactement K succès هي CNK P à la puissance K 1 moins P à la puissance N moins K. donc la probabilité d'obtenir exactement 4 المرات فاس لحقاش السكسي هنا عندي هو فاس غيكون هو C 10 4. La probabilité de succès اللي هي 1 sur 2 à la puissance 4 fois 1 moins 1 sur 2 à la puissance 10 moins 4. هنا عوضت P ب 1 sur 2 وعوضت ال N ب 10 وعوضت ال K ب 4. دونك حسبت لي probabilité عطاتني هي 0,2. La question الثالثة quelle est la probabilité d'obtenir au plus 2 faces. يعني
بغيت او بلس باغمي هادوك 10 د المرات يخرجوا لي او بلس 2 المرات فاس. دونك شنو هي او بلس؟ على الاكثر 2 المرات فاس، يعني يا اما 2 المرات فاس يا اما قل، ما خصنيش نلقى اكثر من 2 المرات فاس. دونك هي لا probabilité de x inférieur ou égal 2. شنو ما لي فالور اللي كتاخذهم x avec x inférieur ou égal 2؟ سوا غتاخذ لا فالور 0 يعني ما غتخرج ليا حتى مره فاس، ب10 بهم غيخرجوا ليا بيل، يا اما مره واحده غادي تخرج ليا فاس، يا اما 2 المرات غيخرجوا ليا فاس. دونك او هي بلس. الوغ غنكتبها هي لا probabilité de x égale 0 plus la probabilité de x égale 1 plus la probabilité de x égale 2. وهاد لي probabilité باش نحسبهم راه عندي العلاقات. يسوفي هنا نعوض الكابل الزيرو، عاود هنا نعوض الكابل واحد، عاود هنا نعوض الكابل 2، غتعطيني هاد العلاقه et je fais les calculs. La quatrième question طلبوا مني quelle est la probabilité d'obtenir au moins 2 faces، يعني على الأقل 2 نتاع لي فاس، على الأقل يعني يا إما 2 يا إما أكثر. donc la probabilité de x supérieur ou égal 2. alors هنا la probabilité de x supérieur ou égal 2 يعني يا إما غيخرجوا لي 2 لي فاس، يا إما 3 يا إما 4 يا إما 5 يا إما 6 حتى ل 10. ما يمكنليش نحسبهم كاملين. باغ كونطخ نقدر نستعمل لا probabilité ديال ليفينمون كونترير. هاد لا probabilité راه عندي لا probabilité de a bar هي 1 ناقص لا probabilité de a. دونك هنايا ليفينمون كونترير ديال x supérieur ou égal 2، النفي ديال هاد x supérieur ou égal 2 هي x inférieur strict ل 2. دونك هي 1 moins la probabilité de x inférieur strict ل 2. و x inférieur strict ل 2 راه ساهل باش انني نحسبها، لحقاش عندي x inférieur strict 2 lorsque x égale à 0 ou x égale à 1. Donc il y a 1 moins la probabilité de x égale 0 plus la probabilité de x égale à 1. ونعوض هي 1 moins c10 0 1 sur 2 à la puissance 0 1 moins 1 sur 2 à la puissance 10 moins 0. وهاد الموا هادي غندخلها تعطيني moins c10 1 1 sur 2 à la puissance 1 fois 1 moins 1 sur 2 à la puissance 10 moins 1. ويبقى لي ندير لي كالكول بالكالكولاتريس. هاد لي كومبينيزون راه كاينه لوبسيون ديالهم في الكالكولاتريس بلا ما نحتاج نستعمل هاد العلاقه باش نحسبهم. الوغ هنا الا بغيت نحسب ليسبيرونس ماتيماتيك نطبق هاد العلاقه سي ان فوا بي. ان هي 10، بي هي لا probabilité de succès اللي هي 1 sur 2، 10 في 1 على 2 هي 5. هذه هي ليسبيرونس ماتيماتيك. لا فاريونس ماتيماتيك ان فوا بي فوا 1 موان بي هي 10 مضروبه في 1 على 2 مضروبه في 1 على 2، يعني 10 مضروبه في 1 على 4 هي 2.5. دونك هذه هي لا فاريونس. وإلا بغيت لي كارتي غندير غاسين ديال لا فاريونس. الوغ ندوز لاخر لوا اللي هي لا لوا دو بواسون. دونك لا لوا دو بواسون هي لا لوا دي زيفينمون غار او لو فوتور نو ديبون با دو باسي. دونك لي زيفينمون اللي ما كيتعاودوش بزاف وفيهم لو فوتور ما عندوش علاقه بالباسي، بحال مثلا لي بان دون ماشين. لي بان دون ماشين سي ان ايفينمون اللي هو غار، لحقاش لا ماشين كتكون عندها واحد لا دوغي دو في. دونك هنايا سي غار فاش لا ماشين طيح ليا اون بان اي لو فوتور نو ديبون با دو باسي، يعني لا طاحت ليا لا ماشين مثلا هاد النهار اون بان ماشي بالضروره غدا حتى هي طيح ليا اون بان، ماشي بالضروره نهار الثالث طيح ليا اون بان. دونك هنايا لو فوتور نو ديبون با دو باسي. مثلا لي زابيل تيليفونيك دون ان ستاندار هو الفوتور نو ديبون با دو باسي، لحقاش مثلا الا دخلني اليوم 10 نتاع لي زابيل ماشي بالضروره غدا يدخلوني 10 ولا غدا يدخلوني 2 في 10، يعني عندها علاقه بالباسي. نو الفوتور نو ديبون با دو باسي. دخلوني اليوم 10 غدا ما يقدر يدخلني حتى ابيل، بعدو يقدر يدخلني 100 ابيل. دونك هنايا le futur ne dépend pas de passé. Et la variable aléatoire x suit une loi de Poisson de paramètre lambda, noté P de lambda avec lambda positif, lorsque la loi de probabilité vérifie P de x égale K, yani la probabilité d'avoir exactement K succès, est exponentielle moins lambda fois lambda à la puissance K sur K factoriel. هنا l'espérance ديال la variable aléatoire هي نفسها la variance هي lambda. Et l'écart type هو racine ديال la variance. On note x suit la loi de Poisson de paramètre lambda. Alors un exemple, عندي soit x la variable aléatoire qui prend pour valeur le nombre de défauts sur le verre d'un ampoule. يعني x هي la variable aléatoire اللي كتاخد les valeurs ديال le nombre de défauts sur le verre ديال واحد القرعه كنشوف لو نومبر دو ديفو اللي فيها. الا ما كان فيها حتى ديفو اكس راه غتاخذ لا فالور 0. الا كان فيها ديفو واحد اكس هي واحد. الا كان فيها 10 د لي ديفو اكس هي 10 اكسيتيرا. On admet que x suit la loi de Poisson de paramètre lambda égale 5. Calculez la probabilité des événements suivants. Alors le premier événement, il n'y a aucun défaut sur l'ampoule. Aucun défaut. معناتها x égale 0. ونطبق هذه العلاقة. La probabilité de x égale 0 هي exponentielle moins lambda
لاندا هي 5 فوا لاندا على بويسونس ك سور ك فاكتوريال، يعني 5 على بويسونس 0 سور 0 فاكتوريال. ونحسب من بعد طلبوا مني la probabilité où le nombre de défauts est compris entre 2 et 4. Donc هنايا الاكس عندي محصور ما بين 2 و 4. alors شنو هما لي فالور اللي كياخذهم الاكس؟ يا اما 2 يا اما 3 يا اما 4. ونعوض في العلاقه، هي exponentielle moins 5 fois 5 au carré sur 2 factoriel plus exponentielle moins 5 fois 5 à la puissance 3 sur 3 factoriel plus exponentielle moins 5 fois 5 à la puissance 4 sur 4 factoriel. هنا باش نسهل عليا لي كالكول نعمل باكسبونونسيال moins 5 نحسب بالكالكولاتريس غتعطيني هي 0.39. هنا لا بروبابيليتي ديما كيخصها تكون محصوره ما بين الزيرو والواحد، يعني امبوسيبل ملي حسبت البروبابيليتي نلقاها قل من الزيرو او لا نلقاها اكثر من الواحد. وهنا الا بغيت ليسبيرونس ولا فاريونس راه هي 5. ليسبيرونس هي لاندا هي 5 ولا فاريونس هي لاندا هي 5. Alors maintenant, غنشوفوا l'approximation de la loi binomiale par la loi de Poisson. Donc la loi binomiale peut être approchée par la loi de Poisson sous certaines conditions. Supposons que عندي la variable aléatoire suit la loi binomiale de paramètre NP. N هو la répétition de l'expérience و P هي la probabilité de succès. إلا كانوا عندي هاد ثلاثة نتاع لي كونديسيون، يعني إلا كان N كبر من 30 la probabilité صغر من 0 و 1 و N fois P أصغر من أو يساوي 10، je peux dire que x suit la loi de Poisson de paramètre lambda. وهذاك اللامدا شنو كيكون؟ هو exactement n fois p. Alors à retenir هادو كيخصهم يكونوا محفوظين pour le jour national. La loi de Bernoulli, x suit la loi de Bernoulli كتكون عندي la probabilité de succès et la probabilité d'échec. La probabilité de succès هي p, la probabilité d'échec هي 1 moins p. L'espérance هي p, la variance هي p fois 1 moins p et l'écart type هو racine de la variance. La loi binomiale منين كنعاود لا لوا دو بيرنوي ان فوا. دونك اكس سوي لا لوا بينوميال دو بارامتر ان بي. عندي 4 تاع لي زيليمون باش نعرف ان اكس سوي لا لوا بينوميال. الاولى هي لا probabilité de succès p, la probabilité d'échec 1 moins p, la répétition de l'expérience n. En plus l'expérience est répétée de façon identique et indépendante. هنايا la probabilité de succès شنو هو السكسي؟ هو le résultat auquel je m'intéresse. من بعد هاد العلاقه كيخصها تكون محفوظه. la probabilité d'avoir exactement k succès هي cnk fois p à la puissance k fois 1 moins p à la puissance n moins k. avec cnk هي n factoriel sur k factoriel fois n moins k factoriel. مي هادي راه نقدر نحسبها غير بالكالكولاتريس. l'espérance mathématique في la loi binomiale هي n fois p et la variance هي n fois p fois 1 moins p. l'écart type هو racine ديال la variance. pour la loi de Poisson, x suit la loi de Poisson. Donc la probabilité d'avoir exactement k succès هي exponentielle moins lambda fois lambda à la puissance k sur k factoriel. l'espérance mathématique هي lambda, la variance حتى هي lambda et l'écart type هو racine ديال la variance. L'approximation de la loi binomiale par la loi de Poisson, x إلا كانت elle suit la loi binomiale de paramètre np كيخص يكونوا عندي 3 تاع لي كونديسيون. البي تكون قل من 0 1، الان اكثر من 30، n فوا بي صغر من 10. إلا كانوا عندي هاد 3 تاع لي كونديسيون فيريفيي alors je peux dire que x suit la loi de Poisson de paramètre lambda. هذاك lambda إلا بغيت نحسبو كيكون هو exactement n fois p. Donc je peux faire une approximation de la loi binomiale par la loi de Poisson.